لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەنى ئاڭلىدۇق، ۋەتەنداشلار. دېمەك، ئامېرىكا تەرەپ تالىباننىڭ ئامېرىكىغا قارشى تۇرماي، جۇڭگوغا قارشى تۇرۇشىنى ئۈمىد قىلىدۇ. ئاپەت تاشقىنلىرىنىڭ شەرق تەرەپكە ئېقىش مەقسىتىگە يەتمەكچى بولۇۋاتىدۇ. ئوخشاشلا ئامېرىكا تەرەپ ئەمدى بازا تەشكىلاتى ئامېرىكىغا بىۋاسىتە تەھدىت پەيدا قىلمايدۇ دەپ ھېسابلايدۇ ۋە تېررورىست تەشكىلاتلارنىڭ جۇڭگوغا بىۋاسىتە تەھدىت سېلىشىنى ۋە ھۇجۇم قىلىشىنى كۆرمەكچى بولۇۋاتىدۇ. جۇڭگو بىلەن ئېلىشىشنى كۆرمەكچى بولۇۋاتىدۇ. ئۆزى بولسا ئامېرىكا تام ئۈستىدە ئولتۇرۇپ تاماشا كۆرمەكچى بولۇۋاتىدۇ. جۇڭگونىڭ دۇۋى تور بېتى بېيجىڭدا نەشر قىلىنىدۇ. دۇۋى تور بېتىنىڭ گەپلىرى يۇقىرىقىلار، ھە، ۋەتەنداشلار. ئافغانىستاننىڭ كەلگۈسى ۋەزىيىتى توغرىسىدا تەھلىل. تەكىتلەشكە تېگىشلىك يەنە بىر تەرىپى شۇكى، ئافغانىستاندا تالىباننىڭ پۈتۈن مەملىكەت بويىچە سىياسىي ھاكىمىيەتنى كونترول قىلىشى مۇمكىنلىكىنى چەتكە قاققىلى بولمايدۇ. يەنە شۇنداقلا ئافغانىستاننىڭ يەنە يېڭىدىن خەلقئارا تېررورىستلارنىڭ پائالىيەت مەركىزىگە ئايلىنىپ قېلىشىنى چەتكە قاققىلى بولمايدۇ، دەيدۇ خىتاينىڭ دۇۋى تور بېتى. بۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزدىن سوراپ باقايلى. تالىبان ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدا كىمنى تاللايدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو بىلەن تالىبان ئوتتۇرىسىدا كىمنى تاللايدۇ؟ جۇڭگونى تاللامدۇ ياكى تالىباننى تاللامدۇ؟ جۇڭگو تالىبان سىياسىي ھاكىمىيىتى بىلەن يەنە بىر قېتىم تىنچلىقتا بىللە تۇرالامدۇ؟ گەرچە ئافغانىستان تالىبانلار دائىرىلىرى پىلان، دائىرىلىرى دۆلىتىمىزگە بىۋاسىتە تەھدىت سالىدىغان ئالامەتلەر تېخى روشەن كۆرۈلمىسىمۇ، لېكىن تالىبانلار شېرىكلىرى لۆمۈلدەپ ھەرىكەت قىلىۋاتىدۇ. بىز يەنە شۇنى كۆرۈپ ئالالايمىزكى، كەلگۈسىدە جۇڭگو پاكىستان ئىقتىسادىي كارىدورى ۋە جۇڭگونىڭ ئەتراپىدا پاكىستان تالىبان ھەرىكىتى، ئافغانىستاندا تالىبانلار سىياسىي ھاكىمىيەتنى قولغا چۈشۈرگەن ۋەزىيەتتىن ئىلھاملىنىپ، قايتىدىن باش كۆتۈرۈشى مۇمكىن. جۇڭگو پاكىستان ئىقتىسادىي كارىدورىغا يان تەرەپتىن تەھدىت سېلىشى مۇمكىن. ئەگەر ئافغانىستان تالىبانلىرىنىڭ غەلىبىسى تاشقىرىغا كېڭىيىش ھاسىل قىلىپ، ئوتتۇرا ئاسىيا ۋەزىيىتىگە زەربە ئېلىپ كېلىدىغان بولسا، مەسىلەن، تاجىكىستان بىلەن ئافغانىستاننىڭ بىر قىسىم چېگرالىرى تالىبان كونترول قىلغاندەك، ئۇنداقتا بازا تەشكىلاتى ھەمدە ئايسىسلار بەلكى تاجىكىستانغا، ئۆزبېكىستانغا، ھەتتا پۈتكۈل ئوتتۇرا ئاسىياغا سىڭىپ كىرىپ، رادىكال كۈچلەر ئامېرىكا، غەرب ئىتتىپاقداشلىرى ئافغانىستاندىن چېكىنىپ چىقىشىغا ئەگىشىپ، تېزلىك بىلەن كېڭىيىپ، بۇ رايوننىڭ ئىستراتېگىيەلىك مۇقىملىقىنى، كونتروللۇقىنى يوقىتىشى مۇمكىن، دەيدۇ جۇڭگونىڭ دۇۋى تور بېتى. بىزنىڭ شىنجاڭىمىزنىڭ جەمئىيەت مۇقىملىقىغا تەھدىت سېلىشى، بىر يول، بىر بەلباغ سىياسىتىمىزگە بىۋاسىتە تەھدىت پەيدا قىلىشى مۇمكىن، دەيدۇ دۇۋى تور بېتى. شۇنىڭ بىلەن بۇ رايوندا رادىكال تەشكىلاتلار، ھىزبۇل تەھرىر، ئۆزبېكىستان ئىسلام ھەرىكىتى، تۈركىستان ئىسلام ھەرىكىتى ھەرىكەتلىنىشى مۇمكىن، دەيدۇ جۇڭگونىڭ دۇۋى تور بېتى. شىنجاڭ، يەنى ئۇيغۇرىستان، ئامېرىكا ئافغانىستاندىن چېكىنگەندىن كېيىن، رادىكالىستلارنىڭ بىۋاسىتە تەھدىتىگە ئۇچرايدۇ. ئاللىقاچان باستۇرۇلغان ئۇيغۇرىستاننىڭ، شىنجاڭنىڭ ئىچكى قىسمىدىكى مىللىي بۆلگۈنچىلەر تالىبانلارنىڭ ئافغانىستاندا ھوقۇق تارتىپ ئېلىشىدىن ئىلھاملىنىپ، ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرىنىڭ يول قويۇشى ۋە ماسلىشىشى ئارقىسىدا شىنجاڭدا ۋەزىيەت يەنە دولقۇن كۆتۈرىدۇ، دەيدۇ جۇڭگونىڭ دۇۋى تور بېتى ۋەتەنداشلار.